سراوي إيرترا سراوي إثيوبيا نقول بحنساب المعبواتهم مشيت الناس بفيديو زرعنا يوس ناي سراوي إثيوبيا أيتحازوا لي ساعات مسكرنا لا يكون جن الصغار تعتبرنا نيركا ويكما هذا عمصوركم سبات جونوسايد زفتصموا لكم هزبي سراوي إيرترا تبناه كاب مس عبارات برجيد نحملوا سلسة خلطة زخون دا تمالالس كان عاتهم حتى خلنا تبهالكاتو علسي مس شعبيا تراخيبكا انتي فتحي خمص ما بقول لا يتازربا ابزي ايات جمر عبيات ازرباون زي ايا مالتيو نمنتاي امزم كل تحايلتات ويسم سلسة حايلتات نهلاويهم نربحهم كبلوسي نز حزب زقداي زغبرو زلو كلكسي بصبق بسلاماو منقدي فتح خمس يزبل سبت حاشا يقل نيرو مالتيو اوف كورس ود شرايه لمعات جوجل زبهلا كن ايو كلان اي مرح انت خوين خابت حق مسارات يلا مالتي يندلي وصلنا نادخ وص سلام تعنا هبلي كما لهم كما يتقنيو كبراتن فتواتن تخاتلتي شدن رياكتس وان جاير مسجن دحنا ديكم بالسلام دي هون لو معنتون بتلمج عدش فيديو حيزلكم مسيلكم مالتيو تمسجد كسام موداتا مدب مسانا صنيحكم موداتا دمانس channel سامكن عوس فيديو كنسره تاب غورو انا فولو بلو عدش تكونكم سبسكرايب زغبركم سبات بملخم ازي زمسكن مالتيو سي نامنا لو معنت ريتوتات كنسغرينا እሺ ابنا لو معنت نريو مهنص زغون ريتوتات بزحات كم زلوهم كوينو مالتيو سلام يتبارك ذهبت نريتو مالتيو يو ار ا سوبر ستار يغني لي بطعمي ازي زمسكن مالتيو نامنا لو معنت فيديو كنسغرينا ابنا لو معنت فيديو نريهم بزحات علالات نقوم نغرات اليوم كلنا مالتيو ግን احنا قدمنا اتوم راينا زيهم بملؤهم ايدياتات ابزنا لهم معنت زرايو مالتيو بناهم مست ارتست ناهم مستينا هنجمر افري ماماره مركب باريا غابر زيهم بملؤهم ناي حبار زنبره وعلان يروم مليون هايلو بزي اتوم بيلنا خنجمرينا مالتيو موزيقا لوميو نا اتوم نشل جبا خنلكم نا بتصصل زلو بروجرام كنسغرينا سي كيميلو رسعوينو زحلرايو زكريا باخرو تبوريتو انا بلا لا انا بلا بدي فتن خينا انا بلا بدي فتن خينا بحصيرو نت موزيقا زي كمتو غير حيزلكم زمصاخو حدا ነገር نخذكري مالتي مبزحتهم اب صل نزوعل سبات ወይ ቃ ጽል እንዳፈሐጠሩ نزوعل سبات سي كمزي عينت صبوق زبل ነገሩን حليفون يريو الى خذكرهم ስለዝደሊ አሃ ታባحليفنا نيرنا اينا ገሪሎም ምልስ እንተበሉ ኢለ ማለትዩ ንቀጽልና ብትቀጽሉ ዘሎ ፕሮግራም ክንቀጽልና ማለትዩ ጥንቁልና ግደፍ ባፋጃብር ጥንቁልና ጀሚሩ ብዙ ኸለ ብጣዕሚ መስሓቂስ ክንቀጽልና مسلم اول سعيد جاي كوينو بتكسيان ارثوذكس ستيراتولا او ايبلكون اول سعيد جاي كوينو بتكسيان ارثوذكس ستيراتولا مولى علمو نكريستيان يسرح نيبا حق كريستيان يفوتو نيبا حق منغست كريستيان يفوتو نيبا حقي كريستيان قدو زي دلي نيبا حق مسلمنا خصنتو زدلي او ايبلكون تزرو عيلكا مودات عيبلكم تخوين حرفتي اب زخنت كمزي عينت مودات تخي تقصل بو زيبلكو عيبلكو انت بل عراي انقصلنا انا بتقصل زلو بروجرام اسكبل قصل بزعا خالي خلك يبلكان እሺ መንገዱ ቆንስል ናይ ኤርትራ አብ አዲስ አበባ ይቱ ርክብ ተኻይ ተናይ ደብረጽዮንና ኢሳያስ መጀመሪያ ዝነበረ ግሮፎን ቁጥር ይትቱ ግን መጀመሪያ ርክብ አበይ ተኻይዱ ሰልጠነ አብ አዲስ አበባ በመንገዱ ቆንስል ኤርትራ ርክብ ተኻይ 4 ጊዜ 3 ጊዜ ዝኸውን እዚ አቢ መስመርና አዲስ አበባ መስተማላለስ አመንጎሃን ዝነበረ ውዑል ፕሪቶሪያ ጌርካ ስለዝዓጽሓዮ ሕወሓት ከአነና ዓና ኸያጥፈት ክትነብር ስለዘይትኽእል አመንጎሃን ዘሎ ኩነታት ናብ ንብር ክመጽእ ተልኣ ኮይኑ ውዑል ፕሪቶሪያ ጥፊኻ አንጻር ሕወሓት ዳግማይ ኩናት ወልዕ ምስ በልዎ ኖኖ ተራኸቡ እንዶ ንጽባሕታ እተኻይዳ አታ ቆንስል ናይ መን ኢኻ ትብላ ተኻልእ ትርክብ ኣብ ኬንያ መንገዲ ኤምባሲ ኢትዮጵያ ሃተገራ ታሳሰይ ትርክብ ሰልጠነ ኣብ ዱባይ بمنجد مانكن كل التدحان كقرصهم زي دلي
زيات حفل اللي فتيرة مودات حجي مس شعبية تراخيبك انت يفتحيك متصص نمنتها يمزم كل التحايلتات ويسم سلسة تحايلتات نهلاويهم نربحهم كبلوسي نز حزب زقداي زغبرو زلو كلكسي شجرات كغاطهم كله هلاو بحد دخا تخلصي نمنتها يمز زغبرو مستير كما مصم زنغرو زلو إساس تنكونات مستر على حتى جنوسايد مسمصه إيرتراوي من سيحت اب كونات تግራይ كيدو مسحالكم يحواتكم زحالو دقكم زحالو مخنياسي مس دبرص ان تراخيبه كم زيليو زياتا مستير لنا مت ጌታቸው አብዝ حلف خاني مش شعبيه تراخيم بعد دبرصين لنا دبرصين كامت خا ጌታቸው يتراخيب لنا ازوم حيلتا زياتم سنمنتايوم نهزبي قداينا غور قصالي نتناغص قصالي زنوغلو سو تلكاني كاب حلفو زي مهار حزبي سلستفطراي هو بقى زي ايا مالتي تاوغ زي اسي زي ايا بزغونه تاوغعي اتا مستير كمزي عينت عدالي حيزاتلكم مصي حجي اتا وانا قوم ነገር ዘለዋት እንተና ናይ ጆሲ ዝነበረት ዘረባ ከምዛ ሰማዕኹማ መበቆል ናይታ ዘረባ ኣብዚ አያት ጅምር ዓብያት ዘረባውን እዚ አያ ማለትዩ ትኩሓል ተሰአል ካሊ ሓድሽ ነገር የብላን ታይዝ ብለና ዘሎ ጆሲ ሰለስተ ልዕሊ ሰለስተ ግዜ ንርክባት ክገብሩ እንተለው መወዳእቶም ካት ሓደ ይተራኺቡ እምበር ኣነስ የተራኸብኩን የረገለገለ ዝብሉ ዘለው ካብ ተሓታትነት ንምምላጥ እዩ ግን እተምልጥ የለኻን ማለትዩ እመነኒ ኩሉ ሰብሎም ሎም እንዳነቀሐ ገለ በቃ ከቢድ ይዝኾን ዘሎ እኳ ዳስ ቢቅረታ ነቲ ህዝብና ንምኽፋል ማለት ንምኽሓስ ጽቡቕ ነገር ንምስራሕሲ لو تخنا مسئين أنت تبل نيركم بحاشة مخونة نيرو تزي كوينو جد بتحجي زغير زلو كايدا دعمس مزبلة كايدا مالتيو نابي كمن خيد مزحاتو سب نصور يكون اللون ولا نبعلاتهم نصور سلازي يكون اللون مالتيو تكايدا جنت تحسكا نحنت قرقار كي يخونو مو ودعدو خابت قرقار كا زعقو بحيلو على زي اللي خي يترف تعم زفرح نجاريو بصبو غيرهم ريهم والله زم سلسة لبامات مالتيو هاشي أتسألسكي سلطنة سراوي إيرترا سراوي تيكال قوم حنساب مع بعضهم مشيت الناس بفيديو زرعنا يوس ناي سراوي تيكال أي تحزني كمتي ناي سراوي تيكال بفيديو سوات بجدل كسلفو خاطلو كرشلو عيرانا دعم زبو نحنا دعمو مسخا بزبل كان زي كونس بالعلي سرعتها تبع حزب تግራይ استفصم الجنوسايد على استقبل الحبر السبال لنا نامن نصاحت مسكرنا لا يكوننا ግን ንስኻ እንታይ ትብልና ነርካ ወይ ከማ ኣመሰልኩም ሰባት ጆኖሳይድ ዝፈጸመልኩም ህዝቢ ሰራዊት ኤርትራ ትብሉና ነይሩ ጆኖሳይድ ፈጽሙ ሰራዊት ኤርትራ ስርዓት ኤርትራ ትብሉና ነይሩ ሕጂ ንስኻትኩም ትምስክሩና እውን ድሌት እውን ኣይነበረና ንሕና ብስተ ኣባይታ ዝተዓመፀት ወላዲት ዝተጨፍጨፈት ወላዲትና ንኣምን ናታትኩም ናይ ምጥቃዕ ዕላማ እንታይ ይምልከት ነይሩ ስልጣን ዋጋን መስዋዕትን ከፊልና ስልጣን ክናረክበኩም መስመራ ኢንተረስት ነይሩኩም ሶ ንሕና ولا تصليت حزب حماسين هون تصليت حزب إيرتراون سوخنا زم أكلات جميل أو رجعنا فرالي زعل سواتي بس أنت يأخذ لكم دريم لهم تجارو خبزي أنا حتن ناولجينا فلت أنت زي قسمكم أنا زي أنا زي لكم دحمكم سلامكم زي أوجود خالد بقى سلدي زي أي تزاري ونازلوا مالتيو نقحات قصومو يا بقى توانا مستيرسي تمهرو معبلو سلطنو نقحات كقصومو يخاز بالكنا نعخاو نسخاون مع الخاطر ليك يا مالتيو نكاب مس عبارات برجيد نحملو سلسة خلطة زخون دا تمالالس كان عااتهم حتى خندا تبهالكاتو علسي اتزقبر زولو خونتات مالتي حجي زقاتم زولو بضحات قدفتات وعدنا زولو عدب سلسة بربعة تقمعلو درجات تبطحيو زولو ابو خير كارش لي صبقوم نقرت توفي صبقوم خون الكانيرين عخاون مالتيو نغطل نافت زغطل زولو وصدق يبقى تزغطل زولو حازو نازلا نتازربا خمي مسدي جروما اسكتا تزارب كوانا كنت سلسل نسمعيا نمدغامو زاكل بذا حساو نمرشال مالدي زتركوم يجيكلس انت هنا جن بفلات بزي فلات بريزيدنت ጌታቸው ከም ዝሰረዶም ከዓ ዶክተር ደብረጽዮን ይሕብር ስምعوا ሞ እታ ቪድዮ ብጣዕሚ ያተሕዝን ሓቂ ዘረባ ማለት እንተካሩስ እንታይ ተሰሚዓቶም ዝኸውን እንተም ኣዴታቶም ዝተዓመጾም ዝተቆተለኦም ነቶም ኣሕዋቶም ብገደል ዝጸደቦም ሲ ቀታሊ ኣሕዋትካ ጽልካ ነፃ ክስዶም ከለኻሲ what are you going to feel ከም ወተሃደራት ኣብ ግዜ ኩናት ዘጋጥም ኣሎ ዝኾነ ምሩኽ ናይ ዝኾነ ዓዲ ነፃ ክትሰዶ ባህርያዊ እቶም ጭብጥን መርትዖን ዝተረኽቦም ኣካል ጆኖሳይድ መፍጻም ዝኾኑ ብገደል ከጽድፉ ሰብ ክርስቲያኑ نسيبيلا دارو زلو انا اب كينات خاليو نسيبيلا نسكم زغور ግን اب زغبن زفصمو
how on earth نسأل تشدو لعلي 400 زخونو بقدل بحوي نسوها تجارو نزرو شنو نشرو نزنبرو سبعة ملوقات سدي دمهم يزبل ብጣዕሚ ካብ ዝገረመኒ ነገር እዩ ማለት እዩ ማለት 3000 ዓመታት መንግስቲ ተኺልና ኣብ ሓደ ቦታ ዝነበርና ህዝብታት ኢና ትብል ን3000 ዓመታት ፍትሕን ስነ ስርዓትን ሕግን እንታይ ምዃኑ ንፈልጥ ኢና ትብል ን3000 ዓመታት ብሄረ መንግስትነት ዝበሃል ነገር ኣብ ዓለም ኢቭን እንተይተረኣየ እንተሎ ኣባና ግን ብኣግባቡ ዝቐፀለሎም ዓድታት ንሕና ኢና ንዛረብ ግን ተመክሮታትና ናይ 3 ወርሑና ይመስል ሕጂ ንገብሮም ሓደ ኤክስፒሪየንስ ንገብሮም ነገራት ወይ ከዓ ብተግባር ንገልጾም ነገራት ግን እንተ ሪኢኹሞ ማለት እዩ 3 ወርሒ ንባዕሉ ናይ 3 ወርሒ ልምዲ እውን ከምዚ ዝበለ ነገር የለን ኣይረኣናን ኣብ ክልተ እዮም መቂሎም ሆነተሰብ ኣብ ክልተ ተመቂሉ ኣብ ጉዳይ ኣኼባ ጌታቸው ረዳ ዝግበረሉ ነበረ ምቅባል ኣብ ሽረ እዩ ኮት ሪኢኹሞ እንተኮይንኩም በደንብ ጌርኩም ተዘረባ ማለት እዩ ኣቀባብላ ናቲ ኣብ ከተማ ሽረ እዩ ነይሩ ድሕራይ ኣብ ሽረ መጀመርታ ክእቶ ከሎ ኣሎ እዩ ናይቲ ቪድዮታት መብዛሕትኡ ዝረኣኹሞ እዩ ብሰላማዊ መንገዲ ገለ ዝመስሉ ኣታትዮም ድሕራይ ካብ ብዙሓት ሰባት ጽቡቕ ማለት ኣካይዳታት ሕግ ብዘለዎ ዝመስል ስርዓት ዘለዎ ዝመስል መዓልቲ እንታይ ስዋኣትና ንዘክር ገለ ኢሎም ንሽለ ጀሚሮም ካብኡ ብድሕሪኡ ምብካ ጀሚረን ማለት እዩ መንየን ምብካ ጀሚረን ኣዴታት ምብካ ጀሚረን ሕጂ ተንዝበኸያ ኣዴታት መብዛሕትኦም ሰባት እዚአን ልምዓት ጉጅለ እየን እዚአን ሓሶት እየን ገለገለ ኢሎም ንዓቕዎን ጀሚሮም ኣለዉ ኮርስ ካብኣተን ውሕዳት ዘይበሃላ ሓቀን ክኾና ይኽእላ ውሕዳት ዝበሃላ ከዓ ሓቀን ዘይክኾና ይኽእላ ማለት እዩ ስለዚ ብፍላይቶም ረድኤት ግዛዕም ዛዕገለ ዝህቡ ዘመው ዘሎ ህፁፅ ሓገዝ ገለ ዛረቡ ሰባት እዞም ቆቢዕ ገይሮም ዝኸዱ ከምኣቶም ዝበለ ሓሳቡ የለን ማለት ስማዕ ልማዒልና ንዛረበሉ ጉዳይ ስለ ዝኾነ ብዛዕባ ንሳቶም እንተዘይንዛረብ ይዝሕሸና ተገልቢጦም ባዕላቶም ንፅባሒትኡ ንሶም ኢኻ ትረኽቦም ኣብ ዝተፈላለዩ ቢሮታት ማለት እዩ ግዜያዊ ምሕዳር ተሎ ንሶም እዮም ነይሮም ውድብ ተላ ንሶም እዮም ነይሮም ድሕራይ እውን ባዕሎም እዮም ነይሮም ተመሊሶም ሕጂ እውን ንሶም እዮም ዘለዉ ስለዚ ጉዳይ ሽረ ከምዚ እዩ ማለት እዩ እቲ ዋና ምስጢር ግን ኣብኡ ባዕሉ ይወፀሉ እንታይ ይብለሉ ክልታኹም ኣይተድሊና እንደንበል ኢሉ ሓደ ሰብ ኣብዛ ቪድዮ ሪኢኹሞ እንተኮይንኩም መስሓቅ እንዲ ከማዳ መሓሸት ነይራ ኢሎም ከማዳ መሓሸት ነይራ ገለኻ ይብል ማለት እዩ بزغون ازي مجلسي عبي دحرتنا وكا ودكتنا مالتيو تايم زول حج زغونت كومنت نرا خنيره the lowest point in history جلز بهال مشال تحت الداون قال تركبوا تايم كم زي عينت كزيه تخون تلو مالتي سلازي ابو سلا زودقنا او مصحنا نيو باغبابو زرد ازي بس احنا يازلنا فصامه ወይ ካግዘ አማዓሙቅ ምእታውና باغبابو ግልጽ አቢሉ ዘር ነገር እዩ ማለት እዩ ምክንያቱ ክልቲኦም ዕድላት እንታይ ይዛረቡ እንታይ ይብለለዉ እንባዕሎም ይዛረበሉ ወንበር ክሳብ ሕጂ ምስክር ሒዝና ሰማዓና የለን ወይ ካ በመረዳታን ብጭብጥን ዝቀረቡ የለን አምጸላም ስራሕና ኢሎም እዮም ተዋፊሮም ዘለው ሕጂ ኻ ከምዚ ትሪእዎ ዘለኹም መወዳእታ ግን ተሓለን ግን ናይ መን ይተወቅዓይ መን እዩ መሰረተ ልምዓቱ ዝፈርሱ አየና ህዝብ እዩ ዝደክም አየና ህዝብ እዩ ናብ ድኽነት ዝምለስ ማለት እዩ ስለዚ ካብ ኩናት ጽቡቕ ነገር የለን ሰላም ፍቅሪ ዝመስል ነገር የለን ብጽቡቕ በሰላማዊ መንገዲ ፍታሕ ከምጽ ዝብለ ሰብት ዝሓሸ ይገለ ነይሩ ማለት እዩ ስለዚ ህዝቢ ኣይጋገና ንብል ግን ክጋጋ ሓደ ግዜ ንረአለን ኣይመስለኒ موداتو حساب زلو انتليو حساب كسمع مصي حساب زفرح العد يكونن حساب كبي اتبل تبهالا مالتيو صبغت يا تزرباون معلا جن
اسكي مسجزي نقدفمو نحنا نيوترال خوينا نمركب زاكد مسجزي نقدفمو دحراي تزمصو صعبين انا حبيرنا نمقلنا دحر حجه انا حبيرخ مقلي يبلني صعبين مالت صعبينو سبحيزو خدلو دحر غزي نسفتر قدم حجي نستوسنلنا وسانا بلعلينا نستبينه بيون كويناتن بيون غيان كلنا تحابيرنا اينا افينا له ويكا دخيمنا له مالتي ويكا كلن بينوسي تغوديو كلخ استرفول زبحال ነገር አይነበረን حجي ግን most probably ኮም ዘይ ኮውን ይኸዲዩ ማለት እዩ ዚአተን አፍተ ሕማቅ ጊዜ ደቀን ሓቢኤን ደቂ ድኻ ዘሳድዳ ዝነበራ ናይ ቀበሌ አዶ 30 ገለ ዝበሃላ እን ይሕዝን ይብለና ኣሎ በዚ ኸአ ማለት እዩ ሕጂ ካብ ዚአተን ኩለን አይንብልን ኢና በአግባቡ ዝመጻ ነረን ግን ከአ አነ ዘይርስዖ ማለት እዩ ዘይርስዖሲ ዝተማረኸሎ ንዑ ክትቀበሉ ገለ ተባሂልና ሓደ ምሸት ኣብቲ ድሮ ታይ ዝበሃል ናብቲ ሽረን ኻእቱት ናይ ኢትዮጵያ ሰራዊት ማለት እዩ ኣብኡ ተኣኪብና ገለ እንተለና ዝሓሰዋና ሓሶት ስለ ዘይርስዕኒ ክሳብሎሚ በቃ ኣብኡ የነረብት ታይ ዝበሃል ንዑ ተቀበሉ ተባሂሉ ሳፍቲ ቅድሚት ወፂና ማለት እዩ ዳሕራይ ታይ ምዃነ ይንፈልጥን ዝኾነ ተተኩሱ ሓደ ነገር ተተኳሲ ዳሕር ከአ ሰብ ከአ ብትን ኢሉ ፈሪሑ ገለ ማለት እዩ ናብ ገገዞም ሰዓቶ ንጽባሕይቱ ንጎ ክንትስእ ከለና ኣፕሳይድ ዳውን ይኮይና ተዘረባ ማለት እዩ ስለዚ ከምዚ ዝበላ ንስቲ ኣብ ርዳታ ዝዕምጻ ዝነበራ ሰርቃ ዝነበራ ንቤተሰበን ክልተ ሰለስተ ኩንታል ገለ ሄበን ማዓጥሙይ ረፍ ኢሉ ዝነበረሉ ዩኒቨርሲቲ ዓዳዕሮ ማዓት ካምፕታት ዘለዎ ይሽረ ማለት ከነ ዛራው እንደለ እስኪ ንስማዓዮ ንዓመናኸ Of course ወድ ሽራየ ልምዓት ጉጅለ ዝበሃላ ግን ኣዩ ክላን ሓሳይ ብነጻ ክገልጽ ይዝደሊ يندلي وصلنا نادخ كوص نادانخ كوص نسخه ابزي حقايو حجي نجي تزاريب له انا ابزلم قنا مالتي بزح غزي تزاريب تايله تزاريب ناتي يغلص حساب صبوكو كلوت كمزي حسوس مبالو حدا ነገር انت زيت حبتيخو ايصرن يبقى حسوس حساب زرس حريت بحريت كون خلالو خصرن حردا خوينو تكايدا مالتي مالت يوصلو تعقيبكا غله بمستر غله عاقبكا غله تنبر حسوت ايكولن نزلالم مالتي صوت مسيرسي بعلو غزي حليو مالتي قلጭ اليو وصمهلاو غلي يردنا لي ناون نفلطالنا مالتي اتوانا زحزن فصامن كستتن ግን ከምዚ አይነት አካይዳ ሲና ምን ታየብጽሕና ህዝብ እዚ ነንባዓልተና ናምብልዓ ይዘብጽሕና ቦታታት መጀመርታት ማቂልና አይደለና ሕጂ ሰለስተ ክልተ ዝበሃሉ ቦታታት ክልተ ኮይናለን መንጎኛ ሓደ ከምዚ ፍጠር እርግጠኛታት ኩኑ ማለት አመንጎቶም ሰለስተ አመንጎቶም ክልተ ሓደ መንጎኛ ለይግዴታ ማለት ቦታ ወላ በጂኦግራፊካል ስፓን ወላ ተሪኹሞ ወላ በቲ ሐሳባት ወን ስለዚ ሰለስተ መኾና ሳይተርፈና ማለት ኣብ ሰለስተ ሓንቲ ኮይና ዓርሳ ከተናዲ ዘይካአለት ዓዲ ሓንቲ ኮይና ንበዓላ ክትናቢ ኣብ ልዕሊ ጥሜ ዘሎ ህዝባ ክትምልስ ዘይካአለት ቦታ መንበሬትሲ ሕጂ ንዝኾነ ታይ ዝበሃሉ ውልቀሰብ ገለ ናበልካ በምስል ቀሰብ እንዳተጸጋዕኻ ማለት ሐሳብካ ንኽትገልጽ መፍት ብጣዕሚ ዝሕዝን እዩ ማለት ዊርድ ዝኾነ ጨዋታ ኢና ንጨዋ ዘለና ማለት ኣብ ልዕሊና ኸይ ጨዋታ ከምታ ኣነ ዘልኩም መወዳ ታግን መንእሰይ ናይ ዋዕሉ ዝኾነ አረዳዳን መረዳእታን ገይሮለ ሒዚ በቃ ተገብር ከም ዘሎ ምፍላጥ ጀሚሩ እዩ ዝነቀሕ ይመስልት መንእሰይ እንተሕዚ ፍልጥ ኮይንካ ነሰብዚ ኩሉ ክትሽውዳ ይትኸድን ኢኻ መመዳበርያ ገለና ገበርካ ሰፊ ኔት ረዳእታ ይትወሃብን ኢኻ ጽባሕ ናይ ቀበሌ አይዲ ይትወሃብን ኢኻ ሕጂ ናሽናል አይዲ ኮይኑ ተወዲ በቃ ተወዲ ነገራት ማለት ተወዲና ናኽሳብ መወዳእታ በጽሕናልና ማለት ስለዚ ነቲ ብሙሉ ፕሮብሌማት ዝፈትሕ ሓደ ነገር ማለት እዩ ሓድሽ ቴክኖሎጂ መጽል እዩ ማለት እዚ ኣብ ልዕሊ ቴክኖሎጂ ዘሎ ዘመን ኮይንካ ክትሕሱና ይካኣልን እዩ ከምዚ ጌርካ ሸፊት ካነት ሓደ ደፊኻ ክትመርሑና ይካኣልን እዩ ማለት ኮውን ዘለዎ ክልቲኦም መራሕትን ድሕርዳ ልበሊኦም ኮይኑ ናብ ጠረጴዛ እንተሊኦም ኣብ ዙርያ ጠረጴዛ ዝውዳ ጉዳይ ተሊኦም ይወዱ ተዘሊኦም ገዞም ዓጽዮም ንሽለይ ድሕሪ 3 ሰዓት ማለት ዲስከስ ገይሮም ወጽዮም ነተዞም ዝኾነ ኦም ነገር ዘለዎ ዘረባ ተዛረቦ እምበር ከምዚ ዓይነት አካይዳታትሲ ፈሊጥናዮስ በቃ ሰርችና ሕጂ ግን ሰርችዎ ትመንእሰይን ዋዕሉ ሰርችዎስ ረብሓ ከም ዘይብሉ ተረዲኡ ወይ ግን ዋላ ረብሓ ይሃልዎ ረብሓ ዘይብሉ ሰብ ካሊ ሰብ ሒዙካ ንሕርአትዩ ግን ምስራሕካ ይተርፍኒ ከምዚ ዓይነት ተቃውሞታት ምምጾም ይተርፍኒ ግን እዚኣቶም ቀለልቲ ዘረባታት ኣይኮኑን ጽባሕ ዝበልዎ ነገር ኣይትፈልጥን ኢኻ ማለት እዩ ምክንያቱ እዚኦም
نعبيهم زولد مودعتو رابشا ام زولد حدا خبابي عدملك عنا باخم كم زي تقطقطنا السخاس يتجزئناي السخاس من ايتمرحنان جزءكم الى لكم ايتمرحناي يخم تقول لهم whatever it is ان احنا كنت مرحنا تجزينا تقطقطنا تጨፍጭፍنا زلنا كل ነገርና ተመንጢልና ሽረን ከባቢ አንኸ ዓፍ ፌደራል ቋጸረ ኣለዎ ኣብ ትሕት ፌደራል ከኣትለዎ ማለት እዩ ኣብ ትሕት ፌደራል ከኣትለዎ ማለት እዩ ሕዚ ኣብ ትሕት ፌደራል ከኣትለዎ መንእሰይ እዚ መንእሰይ እዚ ተይጠፍአይ እዚ መንእሰይ እዚ ከይሓረቀይ እዚ መንእሰይ እዚ ከይተሰደደይ እዚ መንእሰይ እዚ ናበዮም ክድውፃ ከም ድለዎ ክድውፃ እዮም ድለዎ ንኤርትራ ድዮም ክወደልዮም እዚ ዓዲ ንኤርትራ ክወደልዮም ሽረ ጸጋይ በርሀ ኣብ ስልጣን ሃለዩ ታይ ባህል ነይሩ خلا هلك رأس ليولهم بيت كريستيانهم ليقدسوا يبال كاو من مصم ابا ولد مصم اي ابا ولدو اتم جغنا هميل ولد جغنا كويم إلنا صنح حيل له واي عالم غورو واحد لبال هميل له جغنا ني مسرح خليو ابا ولد بي ابيت حميد بده ملكو ملأك سروح ملأك لكونه هميل له صفوف سؤال تواهيدو دا حارده لصنح حنا دبرصين مط دبرصين مس مصالله تايتو هايلو ويو ملأك لتهاله عالم غورو واي زي سيطان زغاني زو نيتورك زانا عالم نيتورك لي تبتخت زانا عالم نيتورك لي تبتست همغيرو دبرصين كسره بدبرصين ما صفوف زجغناس معركو افو كفو بالخلو لحدرا كفو بالصنح ابو هزي جغنا لا عالم جن ايمو تايلو ጨለ ተውይሉ ለለል ጌታቸው ረዳ መጣ ካውለ ለታይቶ ኃይሉ ዋይ ለደብረጽ እንዳደ ሀመገር ከሰረህ ጌታቸው ረዳ ዋል ፈትለ ወርቅ ለሞንጆሪኖ ላይ ተነቀሉ ለዞም ዓለም ላይ ተነቀሉ ሀመገር ከሰረህ ይባል ህዚ ፕሊዝ አግለ ሰዓትን እንጠጠል እዛ አስለነት ተጥፈና ያ ድጌታቸው ነው ለቶም መናሰይ ቁም ነገር ዘሎ ዘረባ አትሕዙም ቁም ነገር ዘሎ ስራህ ንخسرሑ ማለት እየ كم تنسخات زاربو زلخ عينت صبوق زربا صبوق صراحه نخسرحو اخلهم مالتي ابو الكسبات والكسب والكاي بقى حدث حدا ايتم سب حدا زودلت كانوا بعلنا فرحتي تنبر هذا خميغر كان حدا سب امين كاتا عايز بحال دليت كات زارب مالتي ام زولو زلو حزم سبات اكل زبال يمرحن اكل زبالك مرحنا نسو طرح حد يزمرح حدي يزمرح مجمرتاكو مجمرتا زمرح حقي اي مرح انت خوين خابت حق مسارات يلا مالتي منم زي خصام ملص ساعات نبعلو تصنحلن صبل ነገር ይብል ካን ድሕር ዘይ መርሐካ ኮይን ዘይ ኽልተ ኮይኑ الله ወራርዳ በሕጋው ዝኾነ መንገዲ ትኽተል ኣይኾነና ንልካ ተወርዶ ማለት እዩ ሕግ ዘይብል ዓድ ንሕርዳ ለኻ ኮይንካ ግን ነት መንእሰይ ዚ ማለት እዩ ከም መጥቀም ይገርኩም ትጓዩ ለለኹም ሕጂ ኸ ኣብ ልዕሊኹም ሓደ ነገራት ምግልባት ክጅምር እንተሎ መልስኩም ሓደ ኮን መንእሰይ ሓግዘና ገለገለ ይኹም ክተውይት ይኾን ይኹም ማለት እዩ መዋይ ልማድኩም ይኾይኑ ዘሎ መራሕቲ حدا ممستيركم ناخذكم ايتنغرونا انا كو زخونه مستير نتلو ورقه صحف كوسي لقطه زي زاربت ميديا زي هكن دغله زخونه سوت موصيهم بقى سيدهم ددليتهم نا تزارو يوعل مالتي تحاويسنا لحجي احنا ايش لي كلير كساب زخون يفتح الله تعد منبر اكايدا بتعم بزحزن ملكوعي اكايدوس بتعم زحزن مالتي خمس عينه اكايدا خا مصينا له اب زمننا مالتي رينا ينفلطن تستحتنا له ጉድጓድ ዘአተና ለህሞት አና ካብዞ ወለድ ማለት ይመብዛሓቱ ባና ዓድመ ዘሎ ዝተሓተ ቦታ ዝወረድናሉ ግዜ እዚ እዩ ማለት ናይ ለማ ዓንቲ ቪድዮ ነዚ ይስመስል ክሳብ መወዳእታ ተኸታቲልኩም ናይ ባዕልኻትኩም ዝኾነ ሓሳብ ከም ትዕርፉ ርግፀኛ እንዴ ነቶም ቪድዮታት ዘለኩም ግብረ መልስ ግለጹ ይኹም በአግባቡ ኸ መልሲ ጽሐፍ ይኹም ስለዚህ ኩላህና ማለት እዩ ተታሒዝና እቲ ዝተባሃልናዮ ንክንገብር ማለት ዘይነቅሕተልዩ ክነቅሕ ክእል ኣለዎ ስለዚህ ሓንቲ ጓል አንስተይቲ መብዛሕቱ ግዜ ኣብ ትግራይ ዘሎ ኩነታት ምሁር ፈራሕዩ ስለዚህ ተጋራላይ ክመርሐና ኣለዎ ኢላ ትዛረብ ሓንቲ ጓል አንስተይቲ ሕጂና ኣብ ክልተ መጻብብ ኣትያ ዘላ ማለት እዩ ወይ ካነት መልእሲ እትያ ተዘላ ንሳቶም ኣይመርሑንዮም ከይብላቶም ተጋራላይ ይመርሑንዮም ከይብላ ንዑ ኢሎም መስዋዕቲ ከፊሎም እግሮም ቆሲሎም እግሮም ሲኢኖም አካሎም ጎድሎም ህይወቶም ሲኢኖም እዮም እሺ ምሩሕና ንሳቶም ሲ ብምግዳል ጥራሕ መሪሕነት ዝወሃብ ንሕርዳ ኮይኑ ኢሉ بمجرد طرح مرحنت كيب زمنا وعالم استمهرن كم خا بتي ناي اسكولا تمرت بيلو مالتي ويك اب ساينس بفلطتن تعاطقت ولدي يدلس لزلو ساينس تكنولوجي ابز معول العالم مالتي صبو نغرات ابز ما زلو اوان حدا زي نتمرتي
ምድላው ዘይገበረ ሰብ ወይ ከዓ ንምምራሕ ማለት ብቕዓት ዘይብሉ ማለት በቲ ደረጃ ዓብይ ዘሎ ማለት እዩ ታሕቲ ዘሎ ከባቢታት ምናልባት ክኸውን ይኽእል ከምዚ ሓንቲ ኣዶ ግን ንምሁር ትፀርፈሉ ዓዲ እንዲ ተፈጢሩ ዘሎ ስለዚስ ዋላ ሓንቲ ምንም ክግበር ይከኣል እንታይ እዩ ዝርድአኒ ዘሎ ማለት እዩ ምሁር ማለት ሓሳዊ እዩ ምሁር ማለት ከዳዓይ ናብ ዝብል ነገራት ምሁር ማለት መታለሊ እዩ ምሁር ማለት ሸፋጢ ናብ ዝብል ነገራት ከይድና ኣለና ማለት ስለዚ ቶም ነገራት ከከም መጻጾም ክንፈትሖም ክንፍትኒና ኣመጻጾም ካብ ብዙሕ ስለ ዝኾነ መፍትሒ ናብ ኩሉ ዳይሬክሽን ወፂኻ ድማ ይኸውን ማለት እዩ ስለዚ ሓደ ዓይነት ኣተሓሳስባ እንተዘይ ሃልወና ተመሳሳላይ ዝኾነ ዘቀራርብ ነጥብ ተዘልወና ጽቡቕ እዩ ዝብል ርእይቶ ኣለኒ ሉኣም ቀነ ኾነልኩም እየ ዝምነ ድሕና ቀኒውታ ጉድ ላይት ድሕና ሕድርታ ሓዋተይ ማለት እዩ